بنجاھی وزیر زبیدہ جلال ءَ تربت ءَ رسانکدراں گوں تران کتگ ءُ گوشتگ کہ ضلع کیچ ءَ برطرف بوتگیں استادانی بحالی ءِ درگت ءَ گامگیج زورگ بوگ ءَ انت۔ ہما ٹیچر سی ایم ءِ جوڑ کتگیں انکوائری کمیٹی ءِ دیم ءَ پیش بوتگ انت، آیاں بحال کنگ ءِ سفارش کنگ بیت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ 20 اگست 2019 ءَ صوبائی سیکرٹری تعلیم ثانوی ءَ آلٹرنیٹو گیر حاضری ءِ بہتام ءَ برطرف کتگ انت۔ اے حوالہ ءَ برطرف بوتگیں استاداں تربت ءَ زہرشانی درشان کتگ۔ اے جیڑہ ءِ بابت ءَ بنجاھی وزیر دفاعی پیداوار زبیدہ جلال ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ما گپ جتا، ہما اولی روچا باقاعدہ منی جندا گوں سی ایم ءَ ملائینتا، ہما روچا کہ سی ایم اتکگا، کمشنر مرحوم زندگا آ ٹیمبا۔ و ما گوشتگا یا چانسے دئیگ بباں تاکہ ہرچی کہ ڈنی ملکانے یا ہرچی کہ وتی من حاضر نہاں، یک شو کاز نوٹسے بہ بی و بیاینتیں وتی حاضریاں وجہاں بگوشاں کہ چیا نہ۔ و باز ہنچیں ہستیں کہ ہنی اے ٹیچرانی توکا ہوں من زانانے پرسنلی کہ آہاں گوشتہ ما ڈنی ملکاں چنی نیائیں، آہاں و وتی نام نی مطلب کشتگاں چہ ٹیچنگ ءَ چیزے مردم ءَ۔ لیکن ہنی پدا ہمے ہبر آیگیں کہ بازیں مردم یا کہ وتی ہرچی کہ ڈی سی کمیٹی ءَ کوئریز بیتگاں، پورا کتگاں، حاضری ہوں بیتا، اتکگاں ہوں، بلے آئی ءِ باوجود آہانی نام ہنیگیں لسٹ ءَ نیاتکا، چیزے ٹیچر ءِ بحالی ءَ اتکا۔ نی ایشی ءَ ہوں ما پدا چیک تان کنگا ایں و سی ایم ءِ کمیٹی پدا آئی ءَ چیک کنت ایں کہ باید باریں آ مردم کہ واقعی آہانی گوما ناانصافی بیتا یا ہنچو کہ مئے عادتیں باز رندا کہ کارا ما وا خراب کنیں و پدا دئینیں حکومت سرانی، آ چیزاں ہوں انشاءاللہ چیک کننت۔ ہاں۔ بی بی زبیدہ جلال ءَ ملک ءِ ہستیں جاورحالانی بابت ءَ گوشت، ملک ءِ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءِ ملازمت ءِ مدت ءِ گیش کنگ ملک ءُ قوم ءِ واستہ پائدہ مند انت۔ دیمترا آئی ءَ گوشت۔ کہ یک بچہ سپریم کورٹ ءِ آرڈر ہے و سپریم کورٹ ءِ یک طریقہ کارے آ گوشی ایر بہ بی، چیف آف آرمی سٹاف ءِ بزاں تقرریان واسطہ یا ایکسٹینشنان واسطہ۔ تقرری ظاہر ہے آ وت کننت، بلے ریٹائرمنٹ ءَ چہ رند ایکسٹینشن واسطہ۔ نی ایشی توکا ظاہر ہے نی کہ قانون سازی بی، ہر حالت آئی توکا اپوزیشن ہوں انوالو بی، کمیٹیز ہوں اڈ بنت اسپیسیفک، چیا کہ دنیگا یہ فرسٹ ٹائم ہے پاکستان ہسٹری توکا کہ چوشیں یا فیصلہ یہ بیتا۔ انشاءاللہ ضرور انوالو باں و ما امید کنیں کہ اپوزیشن یہ ڈیبیٹ توکا و یہ لیجسلیشن توکا حصہ ہوں بزیریت۔ ما یہ امیداں ہوں ایر کنگا ایں۔ آئی ءَ گوشت، اپوزیشن پارٹیانی یک مزنیں بستارے، باید انت ملک ءِ دیمروئی ءِ واستہ سرکار ءِ ہمکوپگ بہ بنت۔ عکسکش۔